بسم اللہ الرحمن الرحیم۔ جناب آخوند علی بابا صاحب، السلام علیکم۔ ممنون یری بیان چِک ن٘ا ہلیبسے یود، دوی جواب پو ن٘اس دِرِنگ چوید۔ یریس کسل مولے دوک، ن٘اس درانگ ژھوکپا چوسپی ویڈیو نہ برداشت بسیں۔ ولایت فقیہ خاک و خاشاک و بے ارزش و کھیلہ ژوخ اِن زیرے ن٘اس زیرے نُوک زیرے۔ دیو یریس دوبارہ ن٘یون یرانگ اشتباہ سونگسین دیو ن٘اس زیرے مین۔ آغا خمینی رحمت اللہ علیہ فیاقپوس کتاب البیع نُوک کھوری عبارت پو لہ ن٘اس ترجمہ بسین۔ کھوئی فیاقپوس دی ولایت پو ظاہری صوری نہ واقعی کا تقسیم بسے یود، مثال تنگسے یود، انتخاب فلان و فلان نہ ژوخ اِن زیرے۔ دیون گنگمی کن ن٘تانگ علم حاصل چھد یا خود عبارت پی کنا ودونا، خود آغے فیاقپوس نہج البلاغی خطبہ نیسی کنا استدلال بسے یود۔ خطبہ چِک پیانگ ازہد عندی زیربی دے جملے کنا۔ خطبہ چِک پیانگ نُوک لہی احب الی من امرأتکم زیربی جملے کنا مشیرا الی نعل لا قیمۃ لہا زیرے دے۔ چھانا خلافت صوری مقابل خلافت واقعی قیمت مید پی چیشک۔ بے قیمت چِک اِن زیربو دی کتاب پیانگ نہ ترجمہ بسے زیرے اِن۔ چھانا دیو یریس ن٘ی کا نسبت می تنگ چا ینگ ہے۔ ن٘ی سیریسی مشکل پو یریس کسل مولے نُوک۔ کرگل لہ یونگسے ن٘چی درمیان ینگ ن٘چانگ زیربو یری فرض مینا زیرے۔ اولاً ن٘اس یرانگا زیرید ن٘ا دی چِک کلنس بیار پو اینا کرگل لا یود کھن لا۔ یری فیاقپوس کسل مولے سوشل میڈیا کنا زیرے زیرے۔ ن٘چی جوان انے فرو گنگمی سنِنگُن شِک زیرے۔ واقعاً دی مطلب پو ثابت بانگین برگوشن مِن سنِنگ کتو ینتی جِکسے یود پن نہ ن٘ی بیان پوی کا۔ ن٘اس نہ سوی سنِنگ مہ جِکس کھن چوید، جِکسے کتو یود پن نہ۔ ینتنگ گنگمس ن٘ا یول لہ یودپا نہ دعوت تنگسے یا چھا ژن لمی کا سکیلے ن٘چی جِک کھن سنِنگُن چوس زیرسین مہ دے۔ ینگ ن٘ا دے کنا فُوت تنگ چا مِن مِن۔ ن٘اس آغی فیاقپی شوقبو لہ ینتی دون لہ دیا ترجمہ پو تنگیدپا، علماء کھیونگ نہ جقسے تنگیدپا، ینگ دیانو بینگ زونگ چِن۔ ن٘ا دے جقسے نننگ زیرس دی ویڈیو ننگ ینتیس قانونی میا دیو لہ انگلشی کا ترجمہ بچُک نہ دیو بینگ زونگ چِن، ینتنگ مہ مردیانگ نہ زیربا نہ ینتیس دو مہ بس۔ چھا چِک نہ اِنبو دیو ژوخ نسبت می تنگ چا، یعنی ن٘اس چی زیرسید نہ آغی شوق بینگ نہ اِن۔ البتہ یریس دی کا اشکال چِک بید دے ہاں۔ تمام علماء دی شوقبو مہ تھونگمہ جیل چِک ژا یودپی نہ یری لغا زیرے۔ دیو عقلی جواب چِک مِن، عقلائے جواب مِن دیو دیا ژوی لمزگق اسپیریک ژوخ شِک مِنے مِن۔ چیا؟ چونکہ یرانگ تعلق یودپی مؤسسینگ نُوک 1990 کنا، سنگتوق فیتوق، محرم، رمضان، صفر، جمعہ جماعت گنگمی کا ولایت فقیہ بحث بز یود۔ دیا ویڈیون کھیونگسے یارے ہلتوس۔ کھوئنز ولایت پو چھوغویک امر معنویک ژوخ شِک بس ینتی ذہن پیانگ تنگس یود دے کنا ینتانگ دی شبہہ یونگس۔ کھوئنز ولایت اعتباری نہ غیر اعتباری تقسیم من بس پہ مید۔ کھونگیس دی کتاب البیع آغا خمینی ینتانگ من ستانے مید یود نہ یاریس دو چِک سالی فیل سال زونگ ہلتوس۔ چی چیز کتو دی کتاب پو ستانے یود نہ یا دی تقسیمات ردیمو بس ینتانگ بس یود نہ دیو یری مطلب پو ثابت بے دلیل اِن ن٘ا چوپ چا دوک پر گوز یا۔ ینگ دیو بس ن٘ا ٹھیک ٹھیک سپیرے گیرانگ چی زیرُک تا۔ یعنی ن٘ا یانہ زیرے ن٘تانگ گا سو چیز اِن نہ عقلائے حسابی کا سپیرا تونگ، عاطفی حسابی کا مہ تونگ، عقلی کا سپیرا تونگ۔ سوانگ دیو۔ دونا یاری فیاقپوس ینگ اشارہ بس دے۔ تے سکول گا عالم چی کنا مجتہد لہ زیربا، ولایت فقیہ زیربا ن٘ا منہ مہ ژھور زیرید۔ چھانہ مجتہد لہ زیربا منہ مہ ژھور زیربی سپیرونا منہ یری رزون سونگ دے ہاں چیا۔ یرانگ تعلق یودپی مؤسسینگ نُوک دیا دے 1990 دی ن٘وس پو لا خود مقام معظم رہبری قبول یودپی مجتہد پو آیت اللہ سید محمد شیرازی کھوا مجاہد اِن زیرے یود۔ صہیونیزم نہ، صہیونیزم ساق دیا طاغوت نہ مقابلہ بکھن اِن زیرے یود۔ ایرانی انقلاب ینگ لز با کھن دی تعریفاتون رہبر شیتیا محرز۔ شیرازی پی خاندان پو لا رہبر فیق پو تسلیت نامہ زیرے یود، بیت شامخ شیرازی زیرے۔ دیا مجتہد پو لا ینتی ادے ممبر پیکھہ نہ زیرے یرانگ ژھورے یود، دے دیکھہ نہ مہ ژھور زیربا دیو رزون ریک ژوق ریک سونگ دے مہ سونگ۔ رزون ریک ژوق ریک سونگ مہ یا ہاں۔ دیو ژھورے نہ مہ ژھور می زیر چا۔ دُونا ن٘ی سیرے سی ن٘ا زمانہ مجتہد لہ چنگ مہ زیربا دے زیرے یود نہ کھیونگ یدے۔ ن٘ا ن٘وس پو زمانہ چنگ مہ زیربا۔ ن٘ا ولایت فقیہ کھہ ن٘ا چنگ مہ زیربا دے، ولایت فقیہ کھہ ن٘ا آغا خمینی فیاق پی رحمت اللہ علیہ فیاق پی نظریہ پو لہ ترجمہ تنگید دے۔ ن٘رے چنگ زیربا مید دے ترجمہ۔ چھانہ یرانگ دی حساب تمیز شار گوس دی میوس ترجمہ تنگینوک، دی میوس کھوری نظر زیرینوک زیرے۔ نی دی فرق پو پتہ شار گوس۔ و دونا ینتی دیا مؤسسین نوک نا آغی فیاق پی کتاب مطابق دی تفصیل اندے، دی کا دیو سوری اِن، دیو لہ قیمت مید، اے چک پو لہ قیمت یود۔ دیو دعویٰ با مید، دیو لہ دعویٰ بید۔ دیو ائمہ طول ینگ نوک یود۔ یعنی دیو فقہا گنگمہ یود۔ دون من ملژا با۔ دون مہ زیربا سطحی ینتا پر پرچک پر چوگین نعرہ ریک تنگ چوین جقس کھن جویا دیو نہ من مسلم۔ دارے اِن ننگ یری لس بودیو اِن ما ادے ادارے سونگسے نا دی کتاب پی مطابق پریس کانفرنس شی کا زیر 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 چُک چین ما۔ یرانگ حضوری ن٘ا چی دند میان لہ مہ یونگما زیربو صرف بہانی یری سپیرک ژوخ شِک چھید دے چیا۔ چونکہ دیو ژِک لزا ن٘ا کرگیو لہ دُوک پہ نا ینتی حضور ینگ یونگ زندے ینتنگ سنِنگ جِک کھنونی جنوری فروری کنا دی مسئلو ژھورے جِک پر گوس، بلکہ دو بچ سنن لہ 4 سال سنن لہ ینتز حتماً یونگسے سنِنگ جِک کھن گنگمہ دم زیونگسے ن٘ا یا ن٘ا چی دیر یونگ مرگوس یا ینتی دیر کھیر برگوس یا یولی چنگرسا چنگ نو گنگ کھیرے دی مسئلو روشن برگوس دو مہ بس بی دی تقصیر بو گنگمہ یرانگ نہ یری فکر یود کھنونی کا اِن ما یا منظور بو ہے دیو غلط بس دے دیو می با چایانگ۔ دونا یری سوال بیانگ زیرے دے، ن٘ا حکومت چِک ضروری رگوشین بقای ولایت فقیہ مِنگ نہ ن٘ا چس دعا بچین۔ ملک ایران مِنگ ہاں دیو۔ دی مسئلہ دے بو دے، دی مسئلو ضرورت حکومت رگوشین نظام رگوشین زیر کھن بو ن٘ا قبول دے یا۔ یریز نظامی فرض دعا بوس، بقای حکومت اسلامی فرض دعا بوس ن٘ا آمین تنگید۔ یانگ چنگ ملوز دے۔ منتہا یریز زیرے دے ولایت فقیہ فرض دعا بچین زیرے دو مہ بوس، بلکہ والیو لہ بوس دعا پو، چونکہ ولایت فقیہ احکام وضعی شرعی اِن، احکام وضعی شرعی چنگتے چی دعا ایک بید؟ دعا پو والیو لہ بوس۔ والیو لہ بچننگ آغا خمینی مطابق والیو لہ کتوبنا آغاز کسل مولینوک فلکل منهم الولایة علی امور المسلمین زیرے۔ تمام فقہا نوع ثابت یود ولایت، چھانہ نوع فقہا والی سونگدے۔ اللهم احفظ علماءنا الربانیین زیرے بارگوس دیو۔ او یا دونا ن٘تی باقی یریز دینگ حضوری مہ یونگما زیربو دیو صرف بہانہ چک اِن۔ دیو ینگ بہانی کا تھلے چنگ مین۔ مثل اِن کہ بنی اسرائیل بُو جناب موسیٰ فیاق پو نجات تنگ زنا رودنی لیچھوی کا درول چیک زیربا نا ن٘ا چا لم فِنگ زیرس۔ لم فِنگ منا، لم فِنگسے نہ دو لہ لم الگ چوینس فِنگ زیرس۔ چوینس فِنگ منا دوسو سو مہ تھونگ بربند فُود زیرس۔ بربند فُود پہ نا ہرژانگ پیانگ لدوق دوک سکم شوک زیرس۔ ہلونگپو تنگسے سکم شوک دے کن اینگوس بُو لہ کھیربا نا، یا موسیٰ اجعل لنا إلها کما لهم آلهة زیرس۔ ہاں دی زوخس۔ چھا چک نہ ن٘یمبو تمام عقلائے نظر ینگ نوک میڈیا درے وسائل چک اِن حضور نہ ژوخ سا ژوخ اِن حکم حضور ینگ۔ لہذا ن٘تی ٹیس سکولی کنا اعلام چھید ہلالی، دہلی جموں یودپی فُرونِس عمل بید یا میڈیا کا اعتماد بید۔ ن٘تی معاملات سغان دیا کٹولید۔ حکومت مقابلہ احتجاج بنا چی شی ہرژود نہ ن٘تیز پریس کانفرنس شی کا میڈیا کا ہرژود دیو چھید۔ عقلاس دی لم پو لہ قبول بانا یریز مید کھا مید ن٘ی نہ ن٘ا یونگ زیربا یودپو دیو لجاجت نہ خلاف عقل سپیرا اِن یا مثلاً۔ ہاں چِک۔ ولو ن٘ا تنزلاً زیرے درے آن لائن اونا، آن لائن سپیرا تنگ نہ کتو حکم حضور حقیقتاً اِن دے دے، مثلاً چیز آن لائن کا آئے سجدہ زیر نہ یری کا واجب چھید دے۔ دے ن٘ا قبول بید یری ننگ پیانگ واقعاً یا حقیقت کا طلب تحقیق نہ کتو اِن نا۔ دیاس ن٘ی ن٘ا پریشانی یود، ن٘یس بیرے زیرے کھہ سنِنگ جِگز یود کھن گنگمہ جم بسے یری ننگ پیانگ سنٹر چِک فیس۔ و دیکھہ ن٘ا آن لائن حاضر یود، ن٘ا ہم آغی فیاقپی دی کتاب پو لہ ترجمہ تان٘ید، دیکھہ نہ یرانگ دُوک پر گوس دے۔ ہم بقیہ ن٘تی چھوغو چھوغو فقہا کُنی نظر اونگ یرانگ زیرید، آغا حکیم ژوخس پو، آغا سیستانی ژوخس پو، آغا یا سونگما چِک نہ خوئی ژوخس پو، تبریزی ژوخس پو، تا اینکہ ینتی علوم ننگ اضافہ چھانا، ینتی روح تکامل کھلیب چین، تکامل روحی چھانا، ن٘ا دو فائدہ یود ینتی مؤمن چی۔ سونگ مہ سونگ۔ و ن٘ا سہ ن٘ری وظیفہ شیسے دیا میڈی کا زیرس، ن٘یس کت پو ینتی ہرننگ نی کھلیب حجت تمام سونگس اِن، دیا کتھا لہ ینگ منگمی رگوشہ مین۔ و دونا یاریس میڈی کا مہ یونگ نا، ننگ یونگ نہ ینگ دیو میڈیا گیورچھد دینی، دیا سنِنگا جِک کھن گنگمہ دمز یونگید، بہری می یونگید، میڈیا پا یونگ مہ ینگ میڈیا سونگ یا، ینگ من یری دی مسئلے فائدہ شول ملوس۔ دونا ینگ مسئلہ چِک چی لوس زیربا نہ دیو لوس دے۔ گوندے ن٘تی تا دی ولایت فقیہ کھو سنا دی مسئلہ زیربا رگوس دے دیو چیا تفکیک بس آغا خمینی فیاقپوس و تے تفکیک بے فائدہ پو چی یود؟ تفکیک مہ بس بی ضرر پو چی یود؟ دیو شود پر گوس۔ تفکیک فائدہ پو دیو اِن، مجتہد نہ ائمہ فرق بیان چھچن چِک، ائمہ نہ مختص اِن می روایات آیات مالک لوشن۔ درے اودو فرق مہ بانا یرے ہلتوس دے ینتا انقلابی درس تنگ کھنونیس۔ دیو فرق مہ با، ولایت کی پیغمبر لہ یود کھن پو یود زیرس، و گنو پو اِن زیربونگ مہ ہلژبس۔ طولینگ یوتانگ زیربونگ مہ ہلژبس، سغا یوتا زیربونگ مہ ہلژبس، مقدس اِنا مین زیربونگ، مقدس اِن ولایت مقدس اُن، چونکہ ینتیس ولایت عظمیٰ دے مقدس اِن زیربو ینتان چھوتے نہ یز اشکال بس اِن دے، اگر یا مقدس مہ چھوت پن اشکال بچا مین مہ دے۔ معنوی دیان دی یود کھن چوسے نہ پر پھر اِن یرانگ، یو چنگ مید پی او یا۔ دونا ن٘یسی ریسے حکومت نہ نظام و دونا ولایت نہ والی دے سوم کا الگ الگ اِن ہے، آغی شوقبیانگ الگ بس جوت۔ لہذا ولایت فقیہ تشکیک نہ شبہہ بہ کھنی فقہا کُنیز حکومت ضرورت اِن عمومات احکام سلطانی کا چوید یا امر حسبہ واسع کا چوید زیربی کھونگ نظریہ دونگر گیب نہ بحث ینگ بینگ چین۔ پس درے آن لائن پو لہ یاریس قبول بچا، ن٘یس پیرو گوسے مین ینگ اشکال می بچا۔ ن٘ا مثال چِک تنگید ینتا تھلے بیان سونگ سوا میندو ہلتوس دے۔ مثلاً، آغی فیاقپوس ابدا ولایت فقیہ ثابت با سورہ مبارکہ کوثر کا بحث من مہ با دے۔ ینتی اودینگ زیرس سورہ کوثر ولایت فقیہ تھونگید زیرس۔ زیربا ینتے وگا ژوے تھونگید مہ زیرس۔ اودون آغی کا تھلے سونگسے زیر اِن دے۔ آغا خمینی نہ آغا خامنائی فیاقپوی دیونگ ینگ لو کھچی سنن لہ ینتے زیر یود پا یا۔ ن٘ا ویڈیو بدل چوس پن دے رد۔ رضایت من نہ بس پی عمل قبول من زیرید۔ و حالانکہ مجتہد رضایت صحت عمل منگ نہ من شرط من دے دو اِن رسالہ یونگ چین مہ دے دو تھلے زیر اِن دے۔ یا مثلاً روایت چِک یود الامام واحد دہرہ زیرین چِک لا یدانیہ احد زیرین۔ دی روایت شریفہ پو امام معصوم مقام نہ تعلق یود کھن اِن، یا ن٘تی دے انقلاب مہ چھود کھن سغیز، آغا خمینی بسنگ تھلے سونگسے دی روایت پو ولایت فقیہ اثبات با استدلال بید۔ ولی فقیہ چی چِک دوک پر گوشن۔ دیگا استدلال بید دے جواد نقوی تقریر کن اودو یونگسے دے، ینتے ہلتوس دے۔ چھنا ادون گنگمہ ن٘ا سکیل بی کوشش بچین چیا آغی دی فکر بی گا تھلے چھید۔ منظور بدوین۔ پس ن٘اس مجتہد لا چنگ زیرس مہ مید، ن٘ی طرف نہ ولی فقیہ چا، ولایت فقیہ چنگ مہ زیربا۔ ن٘ا ترجمہ تنگین یود۔ ن٘یسی ریسی ینتی اودینگ نُوک نہ، ہاں، ذکر خمینی، ذکر ائمہ بس کمتر مین زیربی دی سپیرون، اودون ینتانگ دوکھی سپیرا سونگسے اِن دے۔ و دیو ژوخ زمانہ منگمو، یا مثلاً مقام معظم رہبری فیاقپوس۔ قمع زنی حرام اِن زیربا نہ ینگ تا انا تفسیر سونگسے اِن، زنجیر رنگ مہ تونگ زیرے زنجیر بند بہ چُوکسے۔ وحال اینکه مقام معظم رہبری زنجیر زنی حکم قمع زنی ندارد زیرے دے استفتاء پیانگ دے ساغ سیلین دوگید دے۔ دیو ژوغا تھلے تھلے بیان بید دے۔ دیگا ڈاکٹر چیز یرا ژھا مہ زو زیربا ینگ یونگسے کھنگمہ چھُو مہ تھونگ زیربا ژوغ نہ اِن یا کھو نورو اِن نی اودو ژوغ چھد دے۔ چھا چِک نہ اِنپو گُن یارے ہلتوس دے ہاں، ژام چِک مشکلات جامعہ نُوک یونگنُوک۔ گندس ینتی نماز جمعہ کا مصلی منجیہ۔ اودے کا مقرر چیز کسل مولید دے ہاں۔ کسل مولید ولایت فقیہ نقطہ چینی با یودپو۔ دیو تضعیف اِن۔ چی فریس حکومت تضعیف چھچ۔ تضعیف ولایت فقیہ زیرے دے۔ تضعیف ولایت فقیہ واٹس‌ایپی ذریعہ با یودپو۔ دیوس بس اگر گا سُو چیز سنگ شک چی دیان دیگ یونگ نا ذمہ داری۔ یعنی دیو ٹھیک مین۔ مضمون پو دیو زیرید۔ ن٘ا زیرید، ادے خطیبُن لا کھونتانگ چھُود پر گوز ودی فشُوس، ولایت فقیہ نُوک، اپو چو آغا خمینی فیاقپی کتاب پو زیر ترجمہ تنگنُوک، نہ کھو شبہہ مید، نہ تضعیف مید، چنگ مید۔ دی ولایت فقیہ کا یود کھنی شبہات سا کھوس ینگ مجتہدونی نقل بس اِنسُوک زیربو تمیز نہ چھار گوس۔ یا کھوری فیاقپوس دیانہ کتاب پو کی لقپنگ کھورے ثابت بار گوس ولایت فقیہ معنوی اعتبار یود زیربو نہ دی دوغا مید۔ و ن٘ی زیرے سی حکومت تضعیف گر بیدگی ن٘اس نظام نہ حکومت لا یریس دعا با نہ ن٘ا آمین تنگید زیرے دے نماز نظام نہ حکومت کھونگ معقولہ چِگِن دیو دی خطیب پو لہ چھُود پر گوس ودی فشُوس ولایت فقیہ سوری اِن۔ دیو آغا خمینیس نعل نہ افتت عنزی کا تشبیہ تنگس یود زیربو، آغی شوق بیون کھن پو زیرنُوک دیو ن٘تیس غلط بس پِنسُوک دے ژنہ میون لہ چھو بسے معنوی اعتبار بس ستنمو زیر گیوت پرِک چھار گوس نہ دُوان چھا مہ مینُوک۔ لہذا ن٘تیس توجہ بار گوس گا مطلب چِک کتو یونگ نہ دی مطلب پیانُوک ٹھیک بس چھُود نہ یرانگ یرے اشکال بچہ جو۔ و ن٘اس جواب تنگ چا۔ ممنون باز ہم یریس تحقیق بوس، یرانگ ن٘اس دے دیو زیرید۔ فرق چنگ مید دی حضور نہ فزیکینگ۔ یانگ فزیک رگوشن ن٘ا کھنگمہ ژن زیرچن مہ دے یونگ زیدو مہ زیرس تا چھود ژھر۔ درے نہ یریس یری ننگ پیانگ سنٹر کتو فینا۔ ن٘اس آن لائن لا یانگ قول تنگید دے ہاں ہفتینگ کلاس ژام چھنا ن٘تیس دور گیب نہ چوید۔ دی کلاس پو ن٘اس ٹرولید۔ ن٘اس آغا خوئی نظر زیرید، آغا خمینی زیرید، آغا سیستانی زیرید، آغا حکیمی زیرید، دی نظرونی زینتی علم نہ روحن قوی بسے تنگ چِن۔ چھانہ درے دی ن٘تی ادے نماز جمعہ دے مقرر پو ہلتوس دے ہاں چی زیرید۔ اگر سوی سنگ ینگ شک کتو یونگ نہ دیو سبب چھچِن چی ولایت فقیہ نُوک شبہہ تنگ نہ دیو جائز مین، دیو حرام اِن۔ دیو تضعیف نظام چھچِن۔ جو ولایت فقیہ شبہہ تمام مجتہدون گنگمہ سنہ نہ تنگسے دلیلن عقلی دلیلن خدشہ، نقلی دلیلن خدشہ بسے یونگسے نہ۔ دوکتو یونگ نہ تضعیف نظام پو ن٘تیس مجتہدونی کس نیت تنگ مرگوس۔ آغای خوئی یریس دی شبہہ تنگسوک استدلال پیکہ پس یریس تضعیف نظام بس۔ آغای حکیم، آغای سیستانی و غیر ذالک ینتیس دی تضعیف بسوک دی شبہہ تنگسے زیر برگوس۔ و حال اینکه مقام معظم رہبری نظر بدیو اِن دے ولایت فقیہ اجتہاداً تقلید نظر، تقلیداً ثابت مچھنہ فهو معذور زیرے دے۔ ن٘تنگ تھلے سونگسے معذور چوا مہ مید دے کھو گناہ بس اِن فلان اِن اودے تفسیرن غلط تفسیر اِن۔ و حال اینکه مقام معظم رہبری راضی یود کی علمی بحث طرح با یود پیکا۔ و ثالثاً ن٘تی کرگیل یودپی جماعت پوس ایران نہ ن٘یمبو دُوکسے تقویت مچھا ضعف چھوگنی ایران کھورانگ بلوغ سیاسی چی کلھبس یود نا، کھورانگ قدرت چی یود نا دیا ژو لوسے دیا تاکہ کھو ن٘تنگ مِنگا سونگ می زُوک سونگ گار چھے زُوک سونگ دیو گنگمہ اینے یود کھنی مؤسسات سا دھکا یونگ می خطرہ سونگسے اِن۔ اونا اتا سمسے مِن مکہ سمسے اِن زیربا ژوخسپو یا ن٘تی ہاں۔ درے دی شبہہ تنگید وارسے بیکا ن٘تی دی زبان پی ن٘تی اینگ نُوک یونگ منا نظامہ چی چھوک، نظامہ چنگ چھا مہ مید۔ ایننگ ادو ژوخ ہمہ دی ولایت پو تفسیر تنگ زویدپی حق پو مہ زیربا اونا دی شوقبی مطابق مہ زیربا حق منظور بدو اِن۔ دو یودپی درے کتو کھونگ یونگسے دیو لہ ترجمہ تنگسے بسم اللہ الرحمن الرحیم خلیفہ خلافت لہ قسم نِ٘یس بسے دُوک ہے۔ اعتباری جعلی دو، مثلاً فلان فلان انتخابات ژوخ لا مثال تنگ زوک ہے، ریاست ظاہری زیر دوک ہے، امر لم یعتن به زیر دوک ہے، ہین زیر دوک ہے، مثلاً۔ دوکا تو زیرنا نظام نا چنگ چھا چمین۔ ادنگ یود کھنی نظمون گول بریک چھنا چھا چین یا۔ یعنی خدا حافظ، والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔